غنون ذا مربح مكازا جول مس الخير مرة في اللون غروطون ويس 11 تسقيت نون تيزي بوساسي تركلمة هذا الساعة وزقان سلامات السيد وين أراد قيمة متدوم يدنا مشوار قيضاقي هذه طاس تمثال تشلوفا أو غورا دنوغال بعدا هي نطفن لها ثقرا قيد قنارا سرتي ذي ثمورتنا تفرانين البرلمان نامس قاموا غرفان أغناو إيدي دون 4 مايون إيدي دون دوال غاف تفرانين قيد دوال غاف الجريدات ثينغوران يخوفر لك ديمونا ناركشمان ذي ثمزيز لا غاف تفرانين 4 مايون إيدي دون لك دين قوان الحرمة ذي بلا العضيلة صراحة يسن يليون سيسمس مزورات سي ثما وثيفوس لك ماس بوبكر الدرجينين تان ذي مضبر أقدم غاف الجروب نعترف في الجروب بارلمانتير وكذا نليارتي دي دك قاموا غرفان أغناو لا سمح ماس بوبكر درجين الأول كيف الدنيا غاف تفرانين 4 مايو يديف دون ديغان سي ثما وستازمات ديالي ما سالي أيت جودين تا ذماناس ميليتون ديون ديان قداشن إقليما دو كشافارن الترنيغال الملايين لفافاس ذماناس ديان دالي لا سماين كمية سبعة دارن غاف في نفقان تسجيل تيزي بوسا ثمسات نظام ديالنا راض ديالنا دنا والواتن سقرشيت مديث بوساقيت ثمسات نقد نتللي ومسلي دي زالفان بومدان السمثا بعد ثلوث بومناع التمليليين ذي ميورن اين من قال كافي ليترال دي ثمورت القبائل ما ذي جو قسنا دي تيزي وجو نغدي ثما بوزغان ولا ثمسات تاقيلا كذا سين القوان النظام حرمان محرز بويش نتا ذي مضبار ويسين ذي لاليغ يسحبي بالنا في زالفان بومدان دي ثمورتنا على سلامة مس بوش الزوج لا تمام دول انا في ثمسة تقول لك اذا مس مزيان بن تكون اذا مغناس نتا ديالنا ذنا مس جورناليست ميليتون مس مزيان بن على سلامة تمام تمسات تيس 3 في جرد ناوي والذا سميثين جون يرقزني رجال نسا من اللي رجال نسا نهضر رجال نسا نرفض إقرينا دي ثمورتن الجزائر وقيد الكولونيل ميروش لله ميروش دوال غاف سميثي ويس 58 غاف 8 سنتين نسلا كديون قال يعقل لنا غدوني تمسلين نسيسا من الساسا ميروش لا فونداسيو ميروش امير محمد امقران العسلاميش زشنا ميال ثيكت تاقين نختارد ما تكون وي ثيد اختارد قطا سيدوني تسوثرم دق شحاليا بعدين غريبنا ديك سن غريبنا لان ذي ثمورثن ظلمان اللي يسكو دي مدوكاليس تسوثرم انا زور محب العسلامين ترى ذيغنا ثمكو بوياجين ميال ثيكت تركونت نزرا مازال نزرا سقي تركونت سهر ادلسان ودسيلارا وكنا نفكها ثلاث بول نفقوان الحرماتيكي كويت مساله وغير راد نغاليين قطن ويس 11 تسقيت بساعه ثيكت نظن زول مس الخير مرا في اللونات وقبل هنبدو دوك سنتل مزورون تسقيت كفرانين ديتون كنج هاد فرام الصوات نغلا ريو نكرا امدان ملاله ما تيزي زون ناضي في قايت شو منا هذا شو إذا رئيسا غاف تفرانين البرلمان 4 مايو ديفيدون. Citoyens, il est soif de connaître leurs députés, de le voir sur le terrain, de régler les problèmes internes de leur wilaya ou de leur daïra. C'est des députés comme ça, le jour des élections, oui, les affichages, le vote, par la suite. Personnellement, je n'irai pas aux élections. Les élections n'existent pas en Algérie. Depuis 62, on n'a jamais eu des élections propres, normales. C'est des élections combinées. Depuis que j'étais élu, ils n'ont rien fait. On n'a jamais vu un député se rapprocher vers le citoyen, vers la société, vers les écoles, vers les institutions. Ils sont là dans leur bureau à toucher leur paye et puis c'est tout. Les députés, ils sont élus pour faire un travail pour le peuple. Ça, c'est déjà jamais vu en Algérie. Pendant leur campagne, ils font des mille et une choses, à aller voir les gens, à leur dire on va essayer de régler vos problèmes, tout ça. Mais une fois qu'ils sont assis là-bas à Alger, sur le fauteuil, Tintin, le peuple. Ils s'en foutent, ils regardent les 40 millions de salaires qu'ils ont.
هكا ذراي نكراي مثلا نملال فردن نياد تزيوجون لك فقايت كاتبا ما مس درجيني شبعدا دنيا كان ديبيتي دوك سقما فن نونا مسالي هي جدي الله تخمم ميزيرن ستيت كان يسهل راه ماضي غادي نملال امدان راه ذاك ديبيتي تخدم لنا يلها انا وزريره اللي تجور شو ضريك في مسلينا جدا تبع يمزدان سنه الوليتك زوج الاول ثاني مرت ميد عرض ليميسيون كي سا ما بيرمي دو رونكونتري دي زامي كو جي با في دوبي لونطون مزيان محرز معظم قرن كاين ولا لا بريزونطاسيون دي سوجي يبان الحاله ما كان سي ان بو اكزاجيري خاطر رسمي الا لا فونكسيون بارلمونتير ني با سوفيزامون بوبيلار المرتقي. Mais toujours est-il, l'un des députés qui ont joué leur rôle, qui ont essayé de porter la voix de la population du Parlement, qui ont essayé de faire face à la même mise de l'exécutif sur le Parlement. Et c'est vrai que le Parlement, la PN, puisqu'il s'agit de la PN, la prochaine élection, elle a été, la fonction parlementaire a été rabaissée soit tasse. Et même le système électoral, le mode de scrutin, il a travaillé dans ce sens, il a œuvré dans ce sens. C'est le mode proportionnel, donc les élus, ils sont à la fois élus de leur parti et de la population. Le parti, ils sont galvaudés entre la population et les appareils politiques, les chapelles politiques auxquels ils appartiennent. D'un côté, vous êtes élus, vous êtes des permanents du parti, et d'un autre côté, vous avez les besoins de la population qui sont souvent pressants et énormes. باش الترافاي دان بارلمونتير باش العالم يتمدن باش ديفان لاكسيون دو ديبوتي qu'elle soit valorisée, qu'elle soit médiatisée, il faut un grand nombre d'éléments doivent être réunis. Il faut que la presse en parle, il faut que la radio en parle, il faut qu'il y ait énormément de moyens de communication mis en valeur pour faire connaître l'action des députés. Et je ne pense pas que le fait de réduire l'activité parlementaire au salaire. Non, je suis d'accord. نشتاقي لا نتوليت نتعايش نتقلق لا بوبيلاسيون تعيش ماشي كان ندير الزات مي لا سي افيك لو نيليزم لو ديزيسبوار ونسعى نقدر نروح سويس العقليه كي مساله جدي وقد كان ثموغلي نساس سي ان ايشونتيون ديال لا سوسيتي لما اني لقد نزاري الحاجه سك دي 88 رسا وما نغادو نغادو ماذا 97 فرنت تمزورو تي ضران ابري لاري دي بروسيسوس الكتورال نغ الكود ديتا كلنا ما كيتسميو 5 فوطه في غينيا إلا قنحبس شو طاح نستعفوث المقصد مونا غادي المرن زران دال هاد الشوا مي غادي لوا موسن دال هاد الزديقه باش يخصنا هي درا 97 رسا 20 سنه اتسكيني كبار نتسارتيث دي فرانين إلا كان زوج فن الحيف كاستيون سوبوز هي درا لا فونكسيون دي ديبوتي الساعه ازال مرات تصور الديبوتي تسجل دون مثل ما يلي ثلا اون سيريموني غادي يزل الديبوتي غادي يلي تبور الوالي ما ربح نوسان الوالي دا خدام غير الديبوتي باسكو الديبوتي سي لو ريبريزونتون سي لا ليجيتيميتي بوبولير مثلا بريزيدون دي بوي لي بار لو بوبل سي لادمينستراسيون ابري ديسو سي نورمال لا نكري لي ديبوتي مثلا اسمع عندنا ندير الفوط وزن 30 كيلو داوضن 5 تمزنا باطن سنكا وتاع الجنرال تاع ذا الجنرال فدال يمدانا كي ودينا انا كي وقيت الباطل ساهل الحق على خطر ما تقبلوا في التسكير الا قد تسبزويض الا مثلا وين مره غادينا اخويا قلنا نسكير الدوله كي تمصباط اللي يسكي ديبان فلان غلقنا في بوره هكا لا معنى ولاش اي درا دي فرانينا قاعدين وغندي شباب نتسارتيت نغلي ديبوتي دينين هي مثلا نخدم البيرون من 5 سنين كينيا شرا يتسكي باسكو pour se donner une tribune شرا سي تاكتيك شرا سي الكترونيك شرا سي الكتروميكانيك mais c'est que tu m'as tout compte fait il n'y a pas d'élection en Algérie il n'y a pas de transparence ou la stade سكوت
l'Assemblée nationale est une chambre d'enregistrement. C'est encore plus catastrophique. في كل تنادن سما ناس المجلس الحفافات une assemblée تكوافورين في كل تاكي ثاني دشرا يضرون تنزلش شكارين يونا كيظهر يبدد ذاكي في الزوج تيت دو ليست كيما يبدد فيه هنا وكيس بدد خالتي ils sont en train de diaboliser l'élection et le suffrage universel. تمام تدو على ثلاث مسألة كان النهارده ندور هاث دي ثلاثة بعد الولاية ما تشوف يرد تيجي جون في جايث غاف ويذ يطفن الولها ما ذيك كبار تساريد ناضي منن ما سنزينا بان السين ثلاثة بولنا في تفرانين يمكن تشوروا مغناس دون ماس. زورا زول في اللون زولا في اللي غدي زرناكا ما في فرانين قدينا بدنك اين زراك actuellement هكا سي une mise en scène. C'est une mise en scène du pouvoir et je m'explique. D'ailleurs, le RCD, l'MDS dénonce un peu les méthodes d'inscription. Les obstacles. Donc, au final, le pouvoir qui aurait la masse, la majorité. La minorité, et c'est voté toujours. Il n'a pas besoin de la majorité ni de la participation. Non, bien sûr. Je dis la maïnout, c'est que la participation, mais une participation aussi importante que ça. Les partis politiques, bien sûr, parce que les partis politiques, nous avons أسقوسا بنت دخل العواير يخدموا بارتي لا فلان مثلنا يتفن ديبيتي من لا ولاد بومردا تفن سيدري من ماذا سكوندال نقدر دي تيار يموت مثلا المحافظ دينا فانت دخل لي براتيك اسكو صح النية لا فلان غادي يسوفا اسقوسا دي ديبيتي كيقار دابتيتود ماشي تشكرت اشتكي وشكرا دو 1 دو 2 اين زراك وكاين نوكو الا وجد دانيك محسانيك زرا باغ اكزومبل la CD, une nouvelle génération, c'est des jeunes qui font des listes. Mais je reste convaincu que les élections qui ont changé un tâchement, à la fonction du député, le Parlement, la fonction, c'est la législation. Mais le problème, c'est que les députés, surtout de l'opposition, parce qu'ils disent voter oui, ça c'est pas signé, pas de problème. Alors l'opposition, elle proposera les lois, mais ils proposent ça d'intérêt. Donc, qu'est-ce que la première fonction du député qui satisfait, donc je me demande à quoi sert le Parlement. Pour moi, il ne sert à rien. تنمير مزبوش زول فلاش زول في ذاك اللي توالين ليميسيون l'échantillon ولا tout à l'heure les avis ولا شران يمزداخ كري جزائريين c'est que c'est un petit échantillon l'obstacle mais il est révélateur c'est-à-dire que quand on va sur le terrain effectivement on entend pratiquement les mêmes avis. En tout cas, le plus important qu'il faut retenir dans les avis, c'est qu'il y a le discrédit du politique. C'est-à-dire, quelque part, le politique il est discrédité. Pourquoi il est discrédité? Parce qu'il a dans sa majorité, bien sûr, le député, la PN, enfin le Parlement d'une manière générale, que ce soit l'Assemblée populaire, le Sénat, pour avoir de l'argent, pour être proche des cercles de décision, des cercles de pouvoir. Et il faut voir effectivement, parce que tout simplement qu'en Algérie, depuis pratiquement 1962 à nos jours, on n'a pas une pratique politique libre. ونظر مشي تولي تفرانين وحبلايك تفرانين تولي فانت ما كاين تولي نور كل ما كاين تولي لي سيتويان جيريان كيسمح من لي بارتي يسمحنا على كل حال ولا غير نسعى لي بارتي دوبوزيسيون ولا نسعى لي بارتي دي زيليكسيون ولاش تسمي يعني يبغون يضرا يبغون هكا ولا شو نادي نتقان ولا شو نادي اكيد لا نعمل هكا كنا داغلين لي زيليكسيون شغل الوقت اللي زرزر ما دير الحق لي بوستر لو تو كاكي شغل تمغرا تعدي تروح يمروا في زرزر ولكن نودي جهد يفغم نوديك شمن شو يخدم سيرتو لي ديبيتي كيف نهضر كاكي بون
ولا ما لان توجور راك نبغي اللي تسيلين ويد يخذ من ودنا قرار اخر من هنا مش كاع ويد يخذنا في مانس نهار اتصل في يخذنا في الشاب تنمرت مرحبا بهذا الراي ونظر في الترانين طبيب حنا عمي ثنمرت وانا نعطيكم الصحه في عرض كاع نعرضهم لكن نولي لو روبورتاج تسيدت مراد الساكين يمدن نحضمن سورتو لا سيتياسيون سوسيال ديفيسيل اللي ديفيسيل بنادم وداد هذه الصوضه هذه حيون ثيرا مينس مي دي غنتمام تيكسيا يوهن الفوت ذا البوليتيك تسرتيث بنادم يخدم ذا سرتيث يمكن نكون يقلق نخدم نيرد ديما با لا فونداسيون حتى نيرد ديما دون ان كادر لالتيرناتيف سيتويان دونك تم اللي فغرمان تي لا فقراء يسمى نور دينا حموده نكون نروح رمد نلحو اقلاق من لغه سرتين تصايقي لا دونك الكونستا يسهل نبضو كارغورس كتلام ونخايفه طاسو كلمه دوكا اللي قدي هضرن مي سي كوا لالتيرناتيف ذا شوز لا سوليسيون خاطر يشبر بيم اون دور دو لا بوليتيك السرتيث يوكنا نفدل الامورنا ونسعر تصل شوا تنمير ادونا ديك سكن نقولي نسكن غير شوف تنمير الطبيب بدو على الغار كما بوبكر داركينيك تنير داها توف قدر لا يمزدا معناتها سيدي قارن دا شي زمره في البرلمان هذه كانت دي بارح يسون في الامور داخل تمورنا مس بدوي اختار 50 ديال 100 مودي لان دي الجريده تاكوس عينا ولا ذاك نلباك اتصل ديك سنس يدير بري جوستيس ويشمع الحبس وعطان بالك كيف اون جوستيس نوال هذه تمثلت النظام دي كونديدا عدت 3 4 تيكال بعد الولايه نتيجو غال ندد بدن ورجين ان ولا دي بيتي كيف كان دام بيلونسون دا شو خدم دا شو تواخذ من روغال دا لا بيبيلاسيون نيتني صوضنا البرلمان هزن دينين هاتين دا نشض هاتين دا نسوق مثلا شنو زمان رجو دوكي كامس بوبكر دارك السكيثورا يدي الليست دي بارتي Et on ne peut pas distinguer si on enlève les logos énergétiques, on a l'impression que c'est les mêmes personnes. Vous avez des gens du RCD qui sont dans le FLN, des gens du FLN qui sont dans le FFS, des gens du RND qui sont dans le FFS, des gens du RCD, des anciens supporters de Bouteflika qui sont dans le RCD. Et c'est que la population elle est désemparée. Mais les listes et finalement, tout le monde est pareil. Et là, notre phénomène, c'est au niveau des partis politiques, au niveau du fonctionnement des partis politiques. On est arrivé à la conclusion que finalement, les partis, ils ont versé dans l'autoritarisme, ils ont versé dans l'exclusion, ils ont versé dans le fonctionnement arbitraire. Mais quand il suffit qu'il y ait un avis contraire, il suffit qu'il y ait un son de cloche qui ne marche pas, qui ne sonne pas avec le chef, et c'est tolérance zéro. Bon. Einstein, il a emmené la population, les militants, à se retirer de la chose politique. Malheureusement, on n'a pas d'autre choix. Le combat politique, il est nécessaire, c'est ce qu'il faut. Mais celui qui s'occupe pas de la politique va s'occuper de lui. شي عندنا كان ديبيتي ثمنص مسات اللي كنت طاسي دي قارن ذاك بعد هذه تمر القبائل توافق قال لي فاس اللي ار سي دي سي كان ويضا كل يوم شوط شويط اكدينا الكايس باغ اكزومبل تمر القبائل en général le vote il se passe d'une manière différente par rapport au reste du pays. Le vote il est surveillé par les électeurs. Il y a moins d'intérêt par rapport de la population par rapport aux élections législatives, par rapport aux élections concernant les élections locales. Les élections locales, il y a plus d'intérêt. Mais les élections législatives, l'AIVED, ils ne sont pas tenaces, ils ne sont pas acharnés, ils ne sont pas présents. Donc on peut jouer sur les résultats. Justement, j'ai commencé par dire que le nomadisme politique il a pris une autre forme. Et ça va sonner le glas de ces partis politiques. C'est peut-être la dernière fois, ils seront plus ou moins devant. Mais je pense que c'est le déclin de ces partis.
Ils ne vont plus avoir le nombre de sièges qu'ils ont l'habitude d'avoir. تنمير الدول غير كما اللي يتجودي غير من بدا ورشه طحا في الولايه نفقايت ستيجي وجو تصل يعني دي قرن سيني كوفر نتسرتي بعد اللي رشدي كل فاس زمان هذا وين تص الصوات تحصي مكتوله شيني اسبسا لاكارت جيوغرافيك بوليتيك تيجي وشو دي سماوني لان فما في كايد فاس مس عزيز بالول اللي رسيدي يختارني المزيه سينا سيوان اللي راندي مس مقدم ايتيكرتي 4 الفينومين انا انا تصدي دي بيتي افيون ايتيكرتي 4 مس سعد الخضار اذا انا دو كبر لا فلان ايتيكرت في 4 وحشار مش توالي ومن غير 20 سنه يجي نسكير سي كبرنا كينيا غاتموت القبايل بناتي ماكدايان لا ريبوبليكان من غير إلا اسمي الله نبغى وقذني الزايد يشلن تحت وتصاد شي دنبوي السكيني فالتمرات تنسكادي حسين حمد انود سعيد صديق انود فلسفه مصطفى بشار انود فرحات انود علي حياه النور انود زهوان انود نور انود نداء انود سكن اش راه خدمين وكين دون جون اسومبلي فخاض يتمات نتخاض نزرب بالله مجهول تسوي لها فلان الكوزانين سيدي لون نسيش الغوما اللي راندين هكا كي الفرق نزرب بلي مسنغان خاطر جيلين يودرد يمدو دار ذاك درد صالحين دار ولد باش شافوا كبار الى ماجوريتير بينات وفانت 200,000 اورو يقدينات ومن بعد امكارم يتحبسون امكارم يتضلقون امكارم يقال ولدي فرمت les appareils du parti, les états-majors ont imposé leurs règles. Les véritables militants sont marginalisés. ويجد بنا داخل اللي تنسن اي تنسن وذاك اللي قارنا نعم سيدي يربع وذاك اللي كرازين لي سيكسيون وذاك اللي كرازين لي كافو كيف هذيك الاف اف اس ما يدخل سي فالابل بور تو نوتامون بور لو اف اف اس خطرت نشوف كل خير لو اف اف اس نيجيريا يوكل سمحي نيجيريا شحال بناتي في حاليني قلنا دوك السباس دي لاكلون ديستينيتي انا الساكني جو راسبكت مشي بالو لا الضروره لا معنى يبقى هذا اجتباه هذيك اللي راه في مرت باش كني هذه كاع لي حالات اللي خليل اللي والحلو سمحي لي مصطفى بوهده في ايجوب وقيتونا ماشي تمثلت جمدان كثر الا كنزار باللي لي فاس مسائل تجودي دي جوج رافض ماشينيك سي ان بارتيسيباسيون تاكتيك تاع استراتيجيك الكترونيك ما كنا ندير زراير في الحاجه ومن نفسه في الحاجه اش بغا ديني وكما لا فاس تاع الضغط ديال كان وكذا راكي اش بغا ديني استراتيجي ديني ولا شي تاع حليمه تفات السباده غانم الا قدفني استراتيجي لا قدفنا يسمي لا قدفنا بور ان نيفو ديبار سير بور ان نيفو ديبار اللي سيدي كما راك يقضي السيكيت وراج سور فيسبوك جي remonté une publication qui remonte à 2012. أني le président du parti par procuration, le président par procuration. ديما ضرو كبر مش داركين. Parce que كيسنا الناس اللي ديما ضبار. Mais كانوا من عارف اللي ديما ضبار parce que il n'a pas été élu. Il a été élu par le congrès à main levée en même temps que Saïdani le FLN. Donc je ne crois pas à sa présidence. Mais tête de liste دقيق الجزائر ثمانية. En plus الدنيا ثورة ما إلا تغير نفكر أنا notre avis c'est que ما عندك Alger. Le RCD, avec Mohsin Ben Abbas tête de liste, c'est que vraiment, il y a eu un quota. Si tu veux la certitude. Je connais le poids du parti. Les militants, tu as vu le RCD qui est Alger. J'étais parmi les militants les plus ou moins actifs. Je sais que le RCD n'a pas une structure qui peut aller aux élections à Alger. كما تسمعوا كما تسمعوا le pouvoir est en train de diaboliser d'abord l'Assemblée nationale le Parlement et il est en train de diaboliser les partis politiques على خاطر les politiques دوت غالفين كاع يا روسي دار نسد تنمير تمثالي اي جودينا ذا ماس ذا مغنس ديغان مازال تسقيتنون تزي بس اذا تكملا محمد اللاعب شوف دوك كنا نستعرفوا واش طح وقوال هذا تفايو 30 نفوس تربات اللي ميزيشن نشوف ان ثم ورك ولا دمخ في العدد نستعرفوا صوابر 30 ديال عضيله نوال غير ولا بعد غير ثمسه اللي بول مدام ذوال اي بنبوين اول في لي كابيليتيرار نعرف 80 دي ميورال شو من عن ثقراقيا دي تمر القبائل دي بقايت لك تيزي وزو قبل ثمسه تاقي لك تسيا دوك نجدو نزورنا محمد وبلايس
فلاني تجيب مزي والجنوس ورثو غالبي تصار والشم قرب ريدي وخلفي الناس الرضا ردك بيضاوي روحت يضل القرار يتضافر يقولوا مشوار دير الدنيا روحت يضل القرار يتضافر يقولوا مشوار دير الدنيا شميني يا حليل في الدين يدور تكمل يكفي ويتصغر شميني يا حليل في الدين يدور تكمل دمور السماضر نشبك ويا اختيار على البعض خير يودي يملي النور تسال البحر يفضون غرقا امزي ورتي تمثل داير شدي سنة وشغل في تصار والشم قرب ريدي وخلفي الناس الرضا ردك بيضاوي روحت يضل القرار يتضافر يقولوا مشوار دير الدنيا روحت يضل القرار يتضافر يقولوا مشوار دير الدنيا البغي ورياد يعرقي وذريد وزرق سنده وصل البعيد البغي ورياد يعرقي وذريد وزرق سنده سيغان القيد الشفار وردير في الحديد السيد والمسيكين الشجعين هضار رف اللي في دبس هو في الرئيس الغضاء أرغض الجنب الركز وشغل في تصار والشم قرب ريدي وخلفي الناس الرضا ردك بيضاوي روحت يضل القرار يتضافر يقولوا مشوار دير الدنيا سميرت تمقرات ونزار محب العظام في سيساكي بحن راحت سيد القرار سيزيتي بحن يدين نتايرا مزيان عبان تريدي اللي كويدي حملنا سيد مربي الحمله نشيك شبان ثيري مازال تسكيت انتزي بسا اذا تكملن ذوك حريشاكي ويس سين دقيد نيل دي تزورا غاد نغال تمسات بمنع تمريرين كدي ميورا بعد هذه الولايه تيزيوجون لك ذي فكاي ذيك في ليتيران ما وين تخدم تي دوك لا تدرس انت تعاونين دي ثمان بوزقنا ما بوقاس ديال لك ميورا ما مس يونس ادلي لك كريم كوش لك كمال داوود دي ميورا شوا من عن دي ثمرت القبائل وكنا مليين نويذ تسيد ثني حملنا لما معنا قبل هذا ثالث تاقي ما هو العادي ولا في تاقي بحنين دي سجلين سيكي الشغل قال الاختيار سجلتني شنو ما دير الدنيا في فوالا سي بريد ندهم سي
اماكن ديال المزي سي سوسيال الشغل ديال المزي ويزمراري قرنيش عروس يزمراري مانيس هذه يتبيبا جولال اماكن يتمور تاكي ولا نتورا دي جان شي نادر ولا شي نادر قما كاكي دار الزواج ناض دار الحج النظام توجور يزمرارا شغل هنا يشغل لهم شوار ديال الدنيا تروح تجي القرار ولا يتفرغ يقول لهم سما كان انسان يروح ولا يحمل مقار ويتقري بالي وتدويا لي تنمير زيتاكي محمد بالعاده كيد نير تمثلت تلي بوال ذوسا لما نقبل تمثلت كنا كا والي نبقاو الحرمه غا تمثلت كي نغدا في تمريرين دي ميورا شو من عندي ثمرت القبيله دون فار امسلايم ياري ميورا شو من عن وزدلارات من يتركوا دويد يحمل يعني عندنا تاعي فغي سي ثمرت لحسابي سينك يا دي ميناس شلوي وكيد كريم اكوش تبع كان تمريريتي دس ادن تبع مسلايني دينا في تمثلت كدن ولا تقلع غروت اللي كاين سميت سفراون قالكي اختارني في كندا en 2012 اسمي دي فاركان j'ai reçu des intimidations pour ne pas dire des menaces. Après il faut pas céder certainement, ils cherchent à nous faire taire. Les islamistes, ils s'organisent très bien entre eux, c'est à nous de nous organiser. L'hydre de tête. Cette hydre est coiffée d'une chachia d'un côté et d'un képi de l'autre. J'ai des idées à défendre. Quelque je dis ce qui me chagrine, ce qui me blesse. Mais si ma vérité à moi, c'est une vérité subjective, à marre de le vrai, il y a l'youn, mais ça, c'est difficile, que le meilleur gagne. Pour le bien de l'humanité, l'un des fanatiques, Yvran Zanranouya, voilà, qu'ils restent dans leur obscurantisme. Qui n'est Qaradin et Qarhan. Ma vérité, c'est la première lettre, le Véné, c'est un petit V, c'est pas un grand V. C'est ma vérité à moi. Il y a ma vérité, il y a la vérité des autres, il y a le grand V. À part le vrai, nous venons sur le grand Véné et on a la vérité. هكا نتوات وهو اللي في بوالوم يارو دا شو ديقي من مس محرز بويش كتشيني ذي من بارويسين ذي لا ليغا جارين ديفونس دي دروات نوم السيارة هاي تبين زرارة شرا دنيا اس بوسا دي تيزي بوسا دي الجزائر باقي اللي حالا سوا من عوم يارو وكنا دي هضرين يبغى وكنا دي بقن تيكتيوين ياس vrai bien sûr que tous les Algériens ont cette possibilité de s'exprimer librement. Le vrai bien sûr, on est dans un état de droit. Le vrai, on est dans le respect des libertés individuelles et collectives, mais malheureusement, la réalité, elle est autre. Elle est autre, et ces derniers mois, encore, c'est pire. C'est-à-dire, effectivement, qu'on a aujourd'hui une situation, la parole, elle dérange. Même si c'est une parole faite, exposée d'une manière pacifique, elle dérange certains. Elle dérange avant Algérie. Peut-être, l'élément des élections, moi, je le dis, je le redis, que les élections en Algérie, c'est un moyen adopté par le pouvoir pour se reproduire et pour reproduire le même régime. Le régime, c'est un régime autoritaire parce qu'il y a des contradictions, effectivement. C'est ça le régime de 62 à nos jours. Le régime algérien de 62 à nos jours, il n'a jamais pensé qu'il faut mettre en place un état de droit. Il n'a jamais pensé qu'il faut mettre en place une société de liberté. Mais effectivement, la liberté d'expression, elle est liée à la situation des droits de l'homme. La situation des droits de l'homme en Algérie, aujourd'hui, elle est trop difficile. Il y a des syndicalistes qui étaient menacés,
Il y a ça fait pas longtemps, il y a une semaine, des étudiants يخدموا في pharmacie توثن توحقرون des enseignants universitaires, des enseignants des vacataires, c'est-à-dire la situation des droits de l'homme. Les droits économiques et sociaux et culturels, les droits civils et politiques. C'est-à-dire qu'on dans une situation des droits de l'homme très difficile. Ce qui fait, bien évidemment, que la situation de la liberté d'expression, elle est très difficile. Moi, je vous donne un exemple parce que j'ai déjà participé au café littéraire d'Aoukas. C'est une très bonne association qui fait un travail extraordinaire. Elle permet aux gens de s'exprimer dans un débat contradictoire, dans le respect et de la loi et dans le respect effectivement des autres, mais ça n'a pas empêché que le pouvoir effectivement a utilisé la force sécuritaire pour les empêcher. C'est la même chose avec Trana Bouzgan, c'est la même chose qui Trana Kamel Daoud, et encore pire, nous assistons aujourd'hui en Algérie à une double agression. Une agression au nom de l'État faite par le pouvoir et une agression malheureusement de ceux qui sont à la base contre la liberté, et ils sont malheureusement très nombreux en Algérie. C'est-à-dire, on a toujours entendu des menaces. C'est-à-dire, c'est pour ça qu'on assiste aujourd'hui à une double agression. C'est un tableau très très noir et je pense qu'il n'y a pas que la Ligue qui le voit, qui le trace. Le constat est clair. Nous, au niveau de la Ligue, on a fait pratiquement beaucoup d'activités. On reçoit les doléances des uns. On a fait plusieurs fois des communiqués par rapport à... C'est pas une question. Si, on a fait des communiqués par rapport à ça. Est-ce qui se passe pratiquement, en particulier, les atteintes à la liberté, c'est actuellement, bien sûr, parce que c'est des détenus d'opinion. La Ligue, elle fait, bien sûr, mais la Ligue, elle n'évolue pas en Suède. La Ligue, elle n'évolue pas en France. La Ligue, elle évolue dans un pays autoritaire. La Ligue aussi, elle souffre aujourd'hui des agissements du pouvoir, pour vous dire effectivement qu'en Algérie, il y a une catégorie, à part ceux qui sont pratiquement dans le même chemin, dans la même ligne du pouvoir, qui ont échappé effectivement à cette répression. Tout le monde a été réprimé en Algérie. البوفوار يغوش ناس الحوايج يغوش اين لان اورغانيزي يغوش تكتيوين يتسن اسون كونتر زاد يسن كونتر الناس ان الناس مسكاري مع كلشي يحمل عطاس انيك قرغد داير يتقرحم جوستومون نشتكي كود البوفوار باسكو اسمها الضمض تصافوا دي انتيليكتويل سواء كمال داود سواء كريم عكوج سواء ميم حسن حرش باسكو ولا قاعد نكتب باللي حسن حرش انتردي ناس لا كونفيرونس دي مارس وي يونس عدلي دي مارس 2016 Oui, qui est que qui dans leur discours, ils remettent en cause à la fois la politique du pouvoir et même le fin fond, même la politique. Oui, qui, en réalité, ce sont des gens mobilisateurs. Parce que c'est se mobiliser. C'est Kamel Daoud dit que le guerre du monde, mais tu as dit qu'il est le monde. Même en France, des intellectuels, des philosophes contre. Ce que nous faisons, c'est ماشي حاجه هذاك يتمور في الجزائر مام اير مي شو يتصغارن دي تمور لنا سو كتضمن دي زانتيليكتويل نتجار الخمر لي كونفيرونس باش كدوك نتجار البوفوار لي براتيكاني يضحكوا كاري معكوش ساعه الضغط 10 000 fois قريبين غادي يخرج لا ليليكسيون بريزيدونسيال 2014 ايش تاكين ساعه الضغط كوتيديانمون ميم طون جورناليست ترى سير وسام مازال تبعني ميم دوك خدامينو Donc, il y a une ضحكة كان عايش personnellement. T'as de 1, de 2. C'est pas ça des intellectuels, ستيكستينسون وسان داد من العباد. ظهرا il y aura un climat de débat أين يغوش البوفوار. En même temps, تجد يمسح فن مدني مزرقة الدولة سكونسرتي ديال لا كونستيتيسيون. تجد حماد داش يكتب كمال داوود يتبع en justice. أنا إذا الباركي requis 6 mois de prison, a dit on a le verdict assigné on déclare notre incompétence. Ça veut dire quoi? Ça veut dire que le pouvoir a fait son choix.
بوفوار يحمل انسحافا يحمل لي اسلاميست يغوش العيبه يغوش لي ديموقراط يغوش لي زانتيليكتوال يغوش العيبه دي ساعات تكتيوين سافو دير رشفاغ ديني يفاغ ينجج وذاك سير ولا قارا لا سوسيتي تفاق ولا قارا لا سوسيتي تصغر ولا قارا لا سوسيتي اتسل اول مبلا او كول بوفوار ولا قارا لا سوسيتي كتورغانيزي مالس ما الا تورغانيزي مالس اوتور نتكتيوين حاجه مزوره زعما دوموندي سي ديبار البوفوار سي بور سا يساتاكا دي انتيليكتوال جو فهمت مس مزيان بان مس داردين يسمعوا ولا كان ديك ربا والن ذا شو ذا رايك ولا كشي ديال نقلك ذو قلنا تبع القرار في مساله كذا شو ذا رايك يسمعوا ولا كان effectivement à mon avis c'est que comme dans toute la démarche du pouvoir toujours ils apportent des remèdes qui sont pires que la maladie وقاذن parce que maintenant il y a des esprits un peu plus libres de plus en plus qui défendent il y a des indépendantistes il y a des autonomistes il y a des وقاذن ils veulent pas qu'il y ait de débat dans ce cadre-là. Vraiment, ils veulent verrouiller le débat, ils veulent empêcher la moindre discussion. Ils sont hantés parce qu'il y a une certaine forme d'extrémisme qui s'est emparée de l'esprit de certains nombres d'autonomistes, mais ils oublient que mais il a une chose qui n'est pas négociable, c'est le drapeau algérien. Mais il a une chose qui n'est pas négociable, c'est le territoire algérien dans toute son intégrité et l'esprit algérien qui est acquis chez tous les Kabyles. Mais malheureusement, maintenant, ils sont un peu abasourdis par la tendance qui est prise par les autonomistes. Un certain nombre d'autonomistes, ils sont en train de faire n'importe quoi. ما سيتجد سيدس كان قالك ذي وهمان خاطر غير لا ذوك وسني كنا ثمازيغ توثلاث ثنصيف ثغناوث زين نكفى مشويه كيني غير زيني دونك نزبر اد نهضر اد نمسلاينا غادي نمسلاي ثمورتنا هنا لا حوسه اسكو ساكي ثمازيغ لونغ ناسيونالي اوفيسيال وكان دوكري d'application. Aucune académie n'a d'art le flâni X Y ça va chez des drats. Et encore ce qui est grave, maintenant nous avons dit que nous devons d'abord. J'ai dit l'université d'été أنا في ذو ماشي قاعد وين. عسل ماشي رنعسنا. C'est pas أمكن تسميه. C'est une agression contre la Kabylie. C'est une provocation à la veille du 20 avril. أمكن تسميه. أخويا بغي غد فغين النظام. بغي غد فغين النظام. هذه تلويز. C'est une agression contre notre culture, contre المزيغ على خاطر مراد إلا قنزرك دينا ذوك ينساعد لي ذا البلاد كيف غادي يكتب غادي يخدم غادي يمسلم غادي يشد لابونسي كابيل والزمالة ديالنا يمكن تخمم دوكاش القبايل خاطر اسمعوا يقند نسمح يا مراد سي الحق المعنى ils sont en train de menacer les imprimeurs, il ne faut pas imprimer tel livre. Ils sont en train d'intimider les éditeurs, il ne faut pas éditer le livre à telle personne, à telle personne. Ils sont en train d'intimider même les libraires. Et ils sont en train d'intimider les écrivains. C'est une atteinte, c'est une violation. Dans le silence le plus absolu. Et des partis politiques, et des associations, et معليش مقرص الى كنزر باللي وإلا قرا نغلي ذكوينات ديال البياج كاع خاطر نزر سني داون فغانا داغاوين ديغني ارتاس لي ثمن د لا فيولونس هذا هو كي ذبوث كاركاس ذبوث خناناسي فالمير ثور دي زي وسنين تزدويد من الداليم مازال تسقيت نتيجه باش تكمل لنا محب العيد ما اللي حاله بوميرو وين يتشرون تسقيه يضرا لي حاله ونزور امشي تسبا ساعه اللي حاله ونزور زرامتو كل شيء زيكيون الوقت كني اسمي انت كخدم لا بوليتيك انت تغنين اسني انتو نخدم هارو الى قرادي يخدم ولا موموني يخدم الحزن كالك سورت الا قاس انا زور اسني مالي الحزن الا قام وخدم هارو ولا مدينه دي توا روميس مي ساقي بوساني ورا ربي غالت بدل ساقي كل يوم يسعى 16 كيما ساري يخدم ساقي انا زور ثاني إلا قال يقيم كان داكني يسيلاق الحالة يخدم لا كيلتور يخدم ديغنا في السوسيال مي لا بوليتيك ورا ربي ماشي نتسدي يبو الحالة يخدم اساكي تقيمي مولانيس يكسلنا مشات تخدماني كيزرانا مشات تخدماني وإذا كورا دينونسي دنا ند الحاجة مي اساكي وثقيمة راه ننزي
ديجا بوليتيسيان انت كزرنا مشى تيخدم الوقت بغا تيخدم ايتو ولا ربي شونتور هكاكي يصفى شارد كان كيدير يصفى كان رانا زول قم دارت زريت يقيم دارت زريت على كل حال تزريت واتصل الجويه الساعه دوكا ولي تكنيسيان يقارن يقيم دارت زريت تن لاسان زاتك دي ميوزيسيان زاتك نعاود بارتي زيت النظام لك نزور ومحمد دوفلا سينا كنا نكمل اي دي قمان كواخود نتسقيت تيزي بصا ديال بغيرو نتيكه النظام موحا وبلاش امزغ ربان ويتسنومي
هيقدهان وولناقي يقدها وزوانا تزيت بحن حنين نايدين ولا الداليان رمي ولا في بك زهوان تزيت قد علي عندها فرنسا نهار ميشلين عندها كان انا ثقش تقيز قل النوفا اليوم مي محب لا يفد لا رياليتي راسك يتسمى داك كيما مازال ديال المزاد قشيش الساعه 25 او 30 سنه قد يشنا يسعى ستيل الصوت وشبيح يسعى ستيل بروبر لي الموسيقى تشارانت يخلال هذه الساعه مضك اكثر بويك يكسع غير كل حليلي خصها فايز خصوصي فايز مزيان عباد السياره ما سرد ديوان يدي ند عليها محب العين السياره مليح لا عطي الصحه على كل حال ولا في الزراره ماشي اكزاكتومون طاسيك سقسينا في قول هذه ولا ضرر في محب العين بالك شويه صغرنا شويه صغار شويه صغرنا خاطر انا ما درتش شحال بودي قارن داكي بون سي انا البوم دمي دخل افريل ورادي ديال الحقيقه تاعو سكوس اتاسيو سنسلاره وقرار مارشي قرار ادينا كاين لا سيتياسيون اكتويال من البوليتيك من الفن من كلش دانو كومباراليل وزراره ماشي والله كاين وزراره ماشي بالك كيوري ربي في كلتاكي لا ما تعدى في العافاك بالك وتقرار زيك وكل وقت الكيران شو مي ثمورتنا ورا ربي لا عمر تعدى في الناس ثاني عدى في كلتاكي عند زرع تصل للشغالي يجي هلال في نوكا فتيكي تصل للشغالي خسر نوكا فتيكي اولاش قال عوما تنمرتها محب العاد ان شاء الله لين يا دانا يا راه الوجبه سير مدينه يعني شنا نظر والناس ما تبشري اذا نروح ثيد ونغار كنت نزرع مازال ان زار واش نفذوث سي مسلي من برامج كيفان لامبيا مرا بن يونس مس بوبكر داركيني دي 2014 مرا بن يونس اش دينا مزيان عباد شفا 2014 لكن البولي اللي ما يحبناش 2014 لكن البولي ما يحبناش انظر ذا شو دينا دي 2017 الواجب الوطني. وانا شخصيا مازال ما اقترحش هذه على الحركه الشعبيه الجزائريه، انا شخصيا الاقتراح تاعي لابد التصويت يكون واجب وطني، لابد التصويت يكون اجباري في الجزائر باش كل الشعب الجزائري يخرج يصوت بقوه. خاصنا مسألة جدية يا ربي نشريك يقع التصويت واجب وطني وليش ندار تعرف في اجباري ستدري زمرتش كاع جا دار من سخرنا اللهم ما ثاروا تورضا باري دي سي لا انظر راسي الله واركي بارك ورنا مزيه كتروح ذات البطيء لا سا دون ليماج تسيرتي في ثمورتنا ابو بكر كاين مكتاب يسن زعما المثل قرن تغرنا القبيل قرن اور ديج يجري كسنان خطرت مقرد سفوس فوالا تنضيد عمر بيونس مش لي مسائل الحمام نورمالمون تجدر كازن مقارنون نورمالمون il doit suivre dans leur siège غاس ما الا en toute franchise il a eu des positions quand il était ministre du commerce qui sont respectables تنمية زين عباد يوم ولا الا قد يولي يخدم رايس مثل الشاب خالد تمام فتح بصغار غارك الشاب خالد نذكر ثيوغني وين نظن تركونتي نزرع مازال ان زار ميلا عمر بن يونس انك التصويت يكون اجباري خير كوفر تساريت نظن اختار ابرد النظام نمكز مرنا قنعان الجزائريين وكنا نروحنا ربط 4 مايو يديفدو ند نصر السياسه وحنا فوقها كاين الناس اللي يبغونا وخش نجيبوهم في بارتي اللي يكون شباب زعما بارتي كيما هذا نظيف فاهمه. حنا ماذا بيا الشعبيه تاعنا تنضم معنا في هذا الحزب هذا. والله ان شاء الله راه برنامج كبير على حسب ما سمعنا وكلش وماذا بينا الناس مخلصين. هذا هو التاج على بالك نحطوا بالراس هاو ويكسبوه الملوك. هذا البرنامج الكبير همس بوش كان نظل في دشرة ابيزود 2
Moi, je vais vous dire, le mal est profond et Ajnoui, il a غيغس. C'est-à-dire, parti Chebab, ça explique effectivement tout. Vous voyez, le niveau politique de notre pays, il faut s'attendre encore au pire. Il y a Carnaval de Chara, Carnaval de Chara, épisode 3 et 4. Donc, on est dans cette continuité, malheureusement, qui est imposée par ce pouvoir. Juste un élément. Avec tout le respect, voter est un droit, voter est un droit, ne pas voter est un droit, boycotter est un droit. Je pense que c'est une norme républicaine à ne pas remettre en cause. تمام غير تقنيوين نظن نجت نرى سيرتي انا رحت غير ودا داب خضر نفطر كشرا تقنيوين لاسومبلي جينيرال اللي كتب في الديران هو سنه قاعده ذاكي دي الجزائر الاختيار مس زد شيء ديما دبر هم زورو غاف كونفدراليث داب خضر تمرت الجزائر لا معناها اين يسوه من تيونا تيونا اد نزار كونج يفسد حطيكم سؤال اللي باش تكمل الاشغال تاع الجمعيه العامه تكمل اللي كاين اللي وي يقول اللي نو يقول لنا باش هكذا حنا دوك نهزوا لا ديسيزيون وخلاص. شكون اللي باش موافق باش توصل الجمعيه العامه؟ سمع اللي موافق ولا اللي ماشي موافق؟ لا اللي ماشي موافق. اللي ماشي موافق اللي ضد يا جماعه اللي ضد لا تجد ان انت فوسنا تبرو يوثن ولا فوسن مسموح شريف حنا شين وريفان يرفديتو ريفان سرسيت سي ثماوي بغرض يخسر حمار هار سي ثماوي بغرض يخسر مدا كل اسم الدوار ثربعت دي كرن كونطرا سلوي زت شين يقول انت هذا خسروا زراره تزور ما كاينش ناس يوليو يبغى غفسني بغا حسني بغا الحسين ما يثقش ناس من ازمه في السافر باش خاطر يحصر يرفد يسرس يتدور كذا يولي ما يرفد واحد اسمه حسن الناس ما يقيم غادي يروح وري يروح وري يقيم وري يقيم وري يروح لهلاكيس يزقاد قديم مسكين يتفكن الروح صراحه لا كاين عندي سي خطر ويزرار سي فلو داخلينا يا كونديدا لا ماجوريتي ندير دونك ماجوريتي شنو نقول باسكو لا باش نفرق بقى الرويس ويزرار هذا الشيء كيفغا لي كومبين لي بوتي كالكول لا سا دون ليماج دو لا جياسكا اوسي سي سا ليماج دو لا جياسكا ماليروزمون لا مزيان انا شوف هذا الدينار شوف هذا الدينار الله عرسي اما لافاف ام لي بريزيدون دو كلوب كاين شي عجب ماشي حنا شي عجب يا حمار مونجاجني هضر من دوار سي قرني حنا شرفد لا هذه في كاس لوردر ديريكت ترفد الى زرفد يعكف بالله سرفد راه اش دينا ام الفاف ام لي بريزيدون دو كلوب ام الغوفرنمون ام البريزيدون ام البريمير مينيستر ام كيدو كيكتب ام لي والي اوك سي ليماج سي ليماج البوفوار اش يتغاضن كيس كلنات دوتر فورس كان دوتر فورس اللي تفهمنا راه مالوروزمون اللعيبه اللي يفنون اللعيبه اللي ساعات تكتيوين اللعيبه اللي تسينا تورغانيزي لا سوسيتي اللعيبه اللي تعاون ويكون كنت تبان راس كامنا نهضر ويكي تنمير تمس مزيان عبان مازال تسقيت تزي باشا اذا تكميلا السريد غار تجميل الندور تجميل النواسه يتنختار سيكرتاكي يوان غير واذا كيتبنا دي تزويره غير جانا نهضر سوزر كان بوال سليليا سو نرفود وقرو ديت مورت من الجزائر انطلمت داخل الكازرنا الحواس ذاكي عمروش ذاكي اي بي ايزون مي ان درابو فرونسي سنيغز ايرومينا كيس خدمان على ريغور بغيتي تشي فاسنيس يروح يحير فيثن نغانت نطلنت ستفرا
باش يونو ريزر. Donc les Romains ont décidé d'adrevouler Smith. Et il y a une phrase des services spéciaux français qui disait: nous venons de tuer Amérouche, il reste à tuer la légende. C'est la première fois que j'en parle après avoir écrit un article sur cette affaire. Et surtout par qui et pourquoi ils ont été frappés de séquestre. C'est assez intéressant. Se déroule dans le bureau de Chaout. Elle tient en quelques mots. Vous garderez le silence jusqu'à la tombe sur votre mission. C'est une affaire d'État, pas un mot à quiconque. Vous en répondrez sur vos vies. Je me vois confier personnellement une dernière mission. Faire enterrer Amirouche à Al-Harrach dans le plus grand secret au cimetière d'El Alia. C'est ce que je ferai avec un groupe. La tombe d'Amirouche portera le numéro 5487 et celle d'El Haouas le numéro 5488. 54 pour le signe de novembre, 8 pour la date de départ Abdelhamid Jouadi et moi-même sur Annaba, le 7 et le 8 pour différencier les deux shahids. Peu de temps après, je suis envoyé en Amérique latine en stage. Mon compagnon Abdelhamid Jouadi est à Moscou. Avant mon départ, je suis convoqué devant Boumedienne une fois dans son bureau. Une fois dans son bureau, il me donne l'ordre de passer les consignes à Qasdi Merbah, désigné à la tête de la sécurité militaire. Je salue militairement le président et je me retire. Je suis rappelé tout de suite après. Boumedienne me fixe longuement et sans dire un mot, un seul mot, met l'index de travers de ses lèvres. Je n'ai pas besoin d'un dessin. Je comprends de quoi il s'agit. Le dossier à Amirouche ne fera pas partie des chemises à transmettre à Merbah. Pendant plus de 20 ans, un rideau noir, lourd, opaque, tombe sur la découverte des ossements des deux colonels et sur l'endroit où ils sont enterrés. Lorsque Tahar Zbiri reçoit mes confidences, il demande au colonel Amran et au colonel Salah Boubnider de venir chez lui le plus rapidement possible. Les deux colonels, intrigués, ne le feront pas dire deux fois. Ils sont chez lui. Dans l'après-midi même, Zbiri les met au courant de ce qu'il vient d'apprendre de moi. Où Amran éclate un Sa'kafi Boumedienne, à répétition. Boubnider hoche la tête avec incrédulité. Les trois colonels décident d'informer le président de la République et de lui faire un chantage, parce qu'il y avait un congrès des anciens musulmans qui devait se tenir le 25. Eux, ils l'ont vu 15 jours avant. C'est ce qu'ils furent par le biais de Hadi Khidiri, ministre de l'Intérieur, qui vient de nous quitter, hélas. Qasdi Merbah, appelé par Jnid, discute la sécurité militaire. Et c'est vrai. Les services dont j'étais le chef avec Abdelhamid Jouadi sont en dehors de... pardon, je m'excuse. Discute les services de sécurité. Les services dont j'étais... Ça, c'est Merbah qui dit. Les services dont j'étais le chef sont en dehors de cela. J'ignore tout de cette affaire. Et c'est vrai. Si Merbah n'était pas au courant de l'existence des corps d'Amirouche ou Al-Haouas enterrés à Al-Alia. C'était un dossier top secret qui était détenu directement par Shabab al-Qadri Boumedienne. Le président ordonne à Hadi Khidiri et Moustapha Chouloufi, chef de la gendarmerie, d'ouvrir une enquête. La première chose à faire est de retrouver les cercueils, puis de vérifier qu'il s'agit bien des restes d'Amirouche et d'Al-Haouas. Les cercueils ne sont plus dans les tombeaux où je les ai personnellement enterrés. Il apparaîtra bientôt qu'ils ont été exhumés peu avant le 19 juin et confiés au bon soin d'Ahmed Ben Shrif. Ils n'étaient pas chez Ahmed Ben Shrif. Ils étaient d'abord entreposés auprès d'un capitaine de la gendarmerie, Esmou L'Aïd, de la gendarmerie nationale, في Charaga, pendant un laps de temps. À la dernière minute, ils ont fait semblant de les recevoir, puisque Ben Shrif a fait une déclaration. Il a dit, moi, Boumedienne, il m'a remis 2 cercueils. Il y a des archives ultra secrètes à l'intérieur. Vous les gardez jalousement en attendant que je vous donne des instructions nécessaires pour les ouvrir ou la haja. De questions en investigation, en démolition de cloisons et autres, remue-ménage, les cercueils sont découverts dans les sous-sols de la gendarmerie. Sur ordre de Chetli, Ben Shrif est officiellement auditionné par 3 chefs des services de sécurité réunis
Ben Chrif confirme et se cache derrière les ordres reçus. Je vous le répète, disons que Boumediene lui a remis les cercueils pleins d'archives secrètes de la Révolution. C'est Boumediene, uniquement lui, qui est l'auteur à part entière de la lettre de cachet. Chabot a pris bonne note et a assuré le suivi technique. Ben Chrif a exécuté. Ce dernier obéissait à Boumediene et même plus, car il y avait affinité. L'acte sacrilège, perpétré en 1962, est le summum des méfaits d'un homme peut commettre pour la passion du pouvoir. Cet acte est révélateur de sa vraie personnalité. La cave Ben Chrif, c'est en réalité tout le drame intime de Houari Boumediene, son pitoyable huis clos. Aucune raison d'état valable, aucun argument cohérent, aucune justification plausible. L'oubli, les événements de 63-64 en Kabylie, l'attente de circonstances plus favorables, lesquelles rien ne peut excuser ce qui a été commis. Les vraies raisons du séquestre ne sont pas officiellement avouables. C'est pêle-mêle. Le refus de donner aux Kabyles un lieu de pèlerinage et de recueillement. C'est la volonté d'amoindrir les sacrifices de ce haut lieu de la résistance en lui confisquant ses symboles. هكا قيمي سميس إلفا سنة في نمس مهدي شريف السجين غامرة مثلا الله يمبيس قص 63 67 نولا أنا مش ثر الخير ما رن الخير لقيت الدنيا غير مضبرة تمرتنا الجزائر كيمونات هيوان يرويد إلى لقيت الدنيا يستوز البوال يدي بوينتي للي الجزائريين صراحة شادين هذا مسألة شفتي الرات الحبس ذا الميكل اون توكا يوم الزروي هدرت في مثل قرطه ديرها ما واش تسالين في الاستاذ شنو في القطاري لا قطار نفتح شي تنغان تالمون سي تاميت نزرب لي تيموشوها لما انا نزرب سي تاميت يقيم داخل بنات لا بونسي بنات كوليكتيف كوليجيال تموت القبائل لانديبوندونس سلمت مسبوب كاردرغيني تيكول تيدت كيقرحوا لي خير تصوض تيكول اين خدمناه يتسيرين ذي ثروانسن وتخدم على روميا. Bien sûr. Le mensonge ne dure qu'un temps. Et la vérité le rattrape tout le temps. Heureusement, grâce à Nourier Gazou, justement, qui a fait un travail colossal, qui a fait un travail immense pour le recouvrement de la vérité, pour trouver les raisons qui ont mené à cette séquestration. Bien sûr, un certain nombre de militants ils ont apporté leur pierre, mais Enchtagui, il doit nous servir, même dans les luttes d'aujourd'hui. Il faut communiquer, il faut donner des versions des faits sur ce qu'on vit maintenant, ce qu'on a vécu, pour tirer le meilleur de nos expériences et aller de l'avant. تنمرت زين ويقبل لا اقل مس بوبكر دارغيني من ولي خصنا ميرس وفرن السوسول لا بريغاد لا جندارميري هذه دي شركات سوا مظنن بلا دي الحراش سوا كسنت بدما ايواغين ساسنا لا فونداسيون كولونيل اميروش تاقدي ولا لخديشه كا اطفيف تجميت ومغرسه كم قرانا ديون يروي الدين ابردان تللين اثمورت الجزائر لخديشه ديالين كان السبت دي ثما تسفت دي قافياني هكا ولا ضار ولا غورك اذا شاري ميزان السمثا لقديشه كي شكوري الشوارع ديالين هذيك فنمرتي كمراد ثرا كل سكواس يمدن يثمر في القبائل تروحون دمام اوديلا دو لا كابيلي تروحون دار السفت هو كان هاد نسميتي عميروش المثيس دونك تين لي تيمونياج دونك سي ان ريكويمون ذا سميتي ايفيكتيفمون في الموت مع عميروش 58 سنه سكواس ناكي كتكمل كان في الروبورتاج بور فو دير ان بو ايفيكتيفمون بدنا ما في ذافون شو نخدم يقد ظن بلي ماس الكولونيل عميروش الله يرحمه ثموت 1969 دونك وساني لا ولا باللي عميروش بوينتي روميين يسن دونك تكتبها بومديان تكتبها كي بومديان تكتبها تقرا ساودي اين سي فرنسا يتدف كخاطر تبغى تخدم الزكا خرصوم ذا الزكا ثموث زيغ نتا ما يسكديف و لا مورال دونك تو سا تسقسي مالك اي غرب بومديان يصاوض يخدم الشغل ماكيان
Pourquoi? Il y a deux raisons qui peuvent expliquer ça. Pourquoi? Parce que c'est un colonel. Il a le grade de colonel, mais il y a des différences. C'est un colonel des frontières. Boumdien, c'est un colonel. Amiroche, c'est un colonel. L'Angoumadar, Boumdien, il était craint. Il s'est guéri du chab. C'est le خوف c'est الدراعي يحكم. Par contre, Amiroche était respecté, était adoré, était adulé. يرفدي في قدودينس. دونك كما كان Amiroche إلا هذا المرينيس دي تكنوك. أين كنو يصور أين كنو يساعد. ثلاثة Amiroche يجمع الغاشي. Donc Amiroche est un élément fédérateur. Au-delà de la Kabylie, fédérateur des Algériens. وحدث هو يثمر الجزائر كورن Amiroche لكن كان قائد تاعنا. D'accord. Donc c'est un peu les raisons qui ont poussé Boumediene à faire ça. مقارنة اختار لو كنا نهضر في Amiroche سمانة سنة ثلاثة وتفكر ولا فداك مقارنة ذكر ولي كاس نفكاني أين إلقنا الوقت فاس بديت كاين Amiroche la fondation de Corne Amiroche. Je me souviens que j'étais un jeune militant تقصروا كنا 2006 2007 إنك ودا Amiroche قد فافا يمدنا كل نسم أمو مزرو ياكي il appartient à tout le monde donc il mérite déjà ثلاثة كثير غنخدم تسفدي ثاقي الكولونيل Amiroche. Bon, il a le وقت بالضبط le 5 novembre passé on a fait les assises mais أين لان شوف غير تسفقنا غير تسكنا ديال لا فونداسيون كي أزرني غاشي باللي تخدم في أربعة يا 4 أكس 4 ذاني دبي تخدم أمنزو ذين لان فيرا ومزروينا ليستوار. Vous savez que la mémoire داينا في الشفي غين يتحكى يشفى المدن يشفى المجهدين يضحكون مي ليستوار سي كيلكو شوز دو تري بريسي اي دو تري سونسيبل دونك يقدر يتوكتب بار لي سبيسياليست بار لي هيستوريان بار لي انثروبولوج ويرنا يقدر يدنكس دو تو لي زونجو بوليتيسيان جو دي politicienne dans c'est l'émotion des ناس مرت خربن الشغل. Donc on a des historiens, on a des anthropologues avec qui on travaille. C'est à eux de faire الخدمة ماشي في Amiroche. نبدا كون Amiroche c'est la ولاية ترواد. واحد مقارنة يشمرك مشروع يحتاج تلظ وصغا تسبق. أنا في الضبط تمسك ولا شوية. Le deuxième axe c'est l'enseignement de l'histoire. خاطر مزرويين يقف نصاوضي المزينة في المزينة. Donc par des brochures, par des conférences داينا نخدم كل ناس. L'axe où il y a un peu de social, la famille révolutionnaire et les ayants d'Arwa. Par exemple, au niveau du ministère des Moudjahidines, la commission de recours a été bloquée. Pourquoi elle a été bloquée? Quand il y a un fiche shahid, bon, il est bloqué, il n'a pas approuvé c'est un fiche shahid, une veuve shahid, il faut moraliser la vie publique et la vie même politique. Qu'est-ce qu'il dit? أجدي درنز مرنا ديفندينا في منسن مي أجدي مثلا سي نوتر دوفوار دو لي ديفوندر. أكتفكر ان اكزومبل أتوهموا ما ثويض دو زون بوليتيك مخايفين هكا ومن بعد يقرا ديال القبيحه ديال الترجمات اون اسيستي à ce canon politique سمحيا مراد sur un plateau TV il cite خاطر مخايف نسى دو مغناس certaine il cite يما sur un plateau TV et quelle femme a été citée, c'est la femme du colonel Amiroche et il faut lui auquel il faut rendre hommage. C'est une femme ثموث خاطر فيها اتذاوي اريرهم يتحارب ورقازيس et مس نور الدين حموده ça il faut qu'on le dise نزرات بلي c'est un fils شهيد. دونك ذي ماس سي ان فيش شهيد يكرد ذي الحيفه كتكر لي فيش شهيد سميت نتظاهر في الدويه تظاهر في النظام مساكين في ثو الدار سو منو غينس سو منو قرقاز النظام منسى يدار في ديمانس نورا وكي الشهداء يدار في ديمانس لا فامي ريفوليسيونير دونك ترمير تبقى تم واحد مقرا مارك في وكود نظر دافع اللي كفي اللي ترى هو نتقرا مسبوك الدرقيني هو نتقرا خطر في كفايه الوقت مثال تو الور اون سيتي ان اكتور دو بوبقرا اتمنى عليه كيما كتاب بوبقرا حسن الحسني à l'époque il était député هذا du temps de بيطات ربح بيطات ومن بعد à un moment donné ربح بيطات لا انتربيلي ناس مسيو حسني تقول با ناس حسني بوبقرا ناس ذكي ناس يسي تقول alors j'ai cité ça j'ai dit que c'est ce qui se passe dans les partis qui sont soi-disant démocrates. Qui n'est pas d'accord avec le chef, il se retrouve à la marge. Le Zaïmiz, il n'a pas et pour ça, il faut s'affranchir de ce genre de tutelle. Il faut se débarrasser.
de ces appareils qui ont ruiné le combat démocratique et aller de l'avant. ذوق نغان الكولونيل العميروش، ذوق نغان سي الحواس، ذوق نغان الكولونيل الشعباني، ذوق نغان عبان رمضان، ذوق نغان كريم بالقاسم، ذوق نغان بوضياف ذات مثل ننسى. اي نغان باسكو بغانا نغان لا ميموار، بغانا نغان الهيفا، بغانا نغان لو بروجي بغانا باسكو بغانا ملتي بارتيز بغانا لا ديموكراسي. اشتكي مازال نتعيش مسا اما لسا مازال موت النوارش تموت القبائل ومازال رقار اللعيب هذا الحبس. السان كيني اسمكثينو نغلا بونسينو تروح الدكتور كمال فخر الدين قوتن 80 يوم لا غريب دو لافان، تروح سليمان بوحفص، تروح هكا سي محبس لكن مثل اللي واضح انها في زفن بومسرفيت تنمير تمقران محمد مقران امال اول شقه وخصك صغيره كفايه الوقت كتكا ولا انت قرا ندوك النظام اش هذاك ديني غنكوني اكديني نحملها مورثنا نحمل سمحلي انا مراد نكوني سي المزيان نحمي ثمورثنا ونكرس وتنخدم وتنبنو شو ثمورثنا يقاخ تحمل لكن نحمل واكديني اكني فغوي لي الحال نكوني يعني انا وكذا نخدم جامي ديفاغ القبيح خاطر نكوني اشو ذا البوليتيك التقبايلي التصرف كاع او يتقرا الدنيا ثذوك اليوم ثقمات ثوكذوث فتيلي مساله جودي كمل اولي اولا تقرا باسكو قلاش je me suis retrouvé avec des amis اذما ونهزر شحال يقيني مخالف وقت تشتيوين مي يضرد مسلاي قدر ثمثيل اللي زرا نونا غير كان امسلاي يوث كان الى قنسقط يتكركس الى الكسبه كاين كل سيكلت وكيدي عذاون وكيني بغينا اليهود نتامور تخنا ناس اللي قاعد خدمن انا يهود نتامور ماشي لينا رقم شكي كاين مسبوش اولا تقرا الدنيا تمزورو ثلميرث مقارنة على العروض سويسنات باي كان دينا باللي لا سيتوياسيون يتعايش ثمورث الجزائر اما يعني عن البوليتيك اما عن السوسيال اما عن الدروات دلوم ذويدا هي كان يخدم المصيبه ثم قرنتين ولا ثوره في عميروش ذويدا يخدم يغنغان كريم ذويدا يغنغان بيان سور خدمه ذويدا يقلن ارثوره وسن جوست المغاوله ديال العنايه كيكفاي الوقت ديتاي جوست كان بغادينا باللي ثمورث الجزائر الى ساعه الرويس ساعه وي تمنى لا ديموكراسي بيان سور لو سول بروسيسوس بور فير دو لا ديموكراسي سي روندر لا فولونتي بوبولار على بوبولاسيون. سمعت تمقرات مس نيغد بويش محرز انت ذي مضبر واش نضل لك حبيبنا في زفان بومدان ذي ثمورتنا محمد العيد هيدي سمعت تمقرات دارنا في ثينوف قال العرضات تيجي بشاشه هذه ثقرويت كارت الشابه ولا داين طس يلقون الحرمه اصغر هذه ثقرا شريني ونزور بعد ويدي ديسكسينا يندينا ونزور محمد العيد. وندينا دابا يعطيكم الصحة ثاني مرسل هنا ديالنا كاع لما شنو كيويكي كنا نساعد كي تسواع كاين فوايلي كنا دينا زورون شغل ما كايناش دينا ترى كاين ساعه ولا سنين ساعه ولا لا ما ادري شغل كيف نهضروا كاين اللي تبان الحال في تستفان ومتصور فلنا قيمه الفن ذو القرارات دفانيتو ما هذا انتو سي يحضرت كان يجي الليل والمنشار الجيفاني يتسو راس مراد مشتينا كاين بغويلي مازال السيرم سؤالات الصقام ايبا اثن لاسن الغولك دكتور بعث اللي ميجي انا فوشي محمد العين سجلت اما سوغال الصقام اي المزين كور تشروت سيران ساليه تسقيت تزي بساطه ما يكون يكون متيدي قيمه سي تزولا تسقيت رمي تشوران فقاون الحرمه يليون سي سمي سلمات دارنا غاف تينو فقال العرض انا تسقيت زي بسايضنون ذم غاز ذم ربوح 5 ساعات الصقام صغار موحى وبالعيد. الجزائري
دان المال في اللاكول حليلاوي نور نصري هنا العقل المعقول من ولاد الفذبيري هذا في سيري كمسني فريدي تصيم اين مزين تسوق نتوالي الوهم وري الانداد نخدم ورنخدم يكرو لبريد يكسم اصغر من الطفل حيوم حيثو ترخنت الملا لهنا داين ورد الطلية اسم يا بغدارولا ايني يكفونيني حيثو ترخنت الملا لهنا داين ورد الطلية اسم يا بغدارولا ايني يكفونيني يخفي ما يقول ورمور التوغالا سايق سمو فريدي الساعة تصيم اين مزين في تروب نتوالي نوهم وري الانداد نخدم ورنخدم حيدرو لبريد يقسم نصبر نطفل حيوم يتسوى لا تصيم اين مزين تتروب نتوالي